ayda lagu dhaqay oo kaada la soo gala oo qashinka la soo dhiga iyo la soo dhigi jiray oo haraaga cuntada ee maxay heeday caasimadaha ayaa la soo dhigi jiray waan ka gubi jirnaa waan ka qaadi jirnaa anaguna dhiban ku qabnay anaguna dhibina ku qabeen alxamdulillaah rabbil caalamiin maanta waad arkaysaan wixii oo dhanba aydii ku dhalisay geeli oo looga guriyay maanta waa laga raysanayaa الله سبحانه وتعالى يأي نغو أمري إن لإلالية حبالها أي كوازين يهين ددك نيردين تاي الله رحمة حالكني وا حبالها حافد استيدية تبان كمي إي مغالة قبلي حبالها ني أو أها كوا آد أدية عن إسلامر كاسنا لبا تبادن أي كو هايين أيدا يقار كامي دادك أو كتوري جيري قشنك أيا واحد دير أغو ديساي سي إسكا وحو قبسا قار كامي دا بلشد دقن حافد داسي قارا هان ددك لچار كا حبالها يغو أو كاشن أيا حافيس كدولو دهوسي أي حافد استيدية تبان كمي haweenka iyo qaar ka mid ah odayaasha xaafadaasi oo la hadlay telefishinka CBA ayaa sheegay in ay ka damqadeen dhibaatooyinka lagu hayay xabaalahani xabaalahan waxa uu arkay in dhibaato fara badan jirto oo xoolo lagu soo xireen jiray ay iyal iyo roo kadeedo xabaalaha isla dhexgala kolkaan arrimaha aragnay waxaanu sameeynay in aanu dadaal sameyno إلهينا ونوغ رب قلي إدي أرتو حق شطيبا وعيد خير آخره واحد دقيقتي إلهي كي جزاي سيو المعاوين فربضان وشارة كلك وخير لو فلايا لقو كعو معاوين اللي موايو قدوميها حافظة قد عبد القادر إنه آد بيوكا قيب قادتي حسن جامع إلهي كي جزاي كسي هالكا مسكيد كوكا شيقي لكن وحي خير هالا إسكا قد ضيضو أيدي كنا لسي يجيالي بأود لو يقري دي ما طوالا غير ريسان إياه عيد والو أركتان ويكفر حسا حبالها أنا شاركنا هاي مجوران كاس الحمد لله رب العالمين مركه وجوه الرئيس إلهي منو مهند قيا مركه لبعض نحكوت متى يسكتش أي سكت شدين أنت شاركة وحن أم مهند قيا شاركة شرف دلة حرمة دلة آدي آد كمجة يميسان كوين لي ما أنت حبالها وسركع أنا جو حبالها شارب الله نحى أي ده اللي جو دقي أو كذا الله صقلا أو قشنك على صوديك يا اللي صوديك تشري أو حراقة عنتظر ee maxay heeday caasimadaha ayaa la soo dhigi jiray waan ka gubi jirnaa waan ka qaadi jirnaa anaguna dhiban ku qabnay anaguna dhibina ku qabeen alxamdulillaah rabbil caalamiin maanta waad arkaysaan wixii oo dhanba iyaguna way raysteen anaguna waan ka raysanay de waxaan ku leeyahay kafaa'adii waxa naga dhacday dambigiidena saarna alxamdulillaah ilaahay kasta ka xun umays hadnaqayna insaanka gacantana la qabtay dadka magaalada ee xabaaluhu la jaarkayeen waxa leeyahay walaalayaal waa dadkeenii isku tashado oo dhibaatada hadimada ka daayay idinkuna daboola شارك أيوة أنت شيلك أنت دون بعد السنة ولا له مركب واحد ربنا أنا حبالها كلام الله قد يدو قد يعن واي بري إنه واحد قص نقول نادي لها قدر وقف البنك وحكمنا وقدم بيسوي يقولوا إنه قدم بيه مركب عد كسر والله حق السنة إن حبالها ضيع عنا ضيع ترى سدوك لا قدوم يا حافظ سيدي دي تبن كمي مرو الرضا عبد القادر أيادين عيد الشيكتي إنك الدولة هوساهان أي آد إسكاقا حل سارين إلا لين تحوالها كدحيا لقودها مقالدا وحنا أي شاكتاي إن أي مهم تهي إسكاشيقا بلشدو إسلامر كاسين لقو قاري كرو هرومال سيدا أي هذا الكودك تاي إلا لي يقفكم مسلم كا إنتو نوليانا وحولي حرمة مركو دنتان حرمة أيو ليه هاي حبالها وحق لي يقيلة وحق لي ضد سفن أسعدة وحق لي أيدا كدب وحي أقنتذين قال أهان أنت الله شاركة إيه أنت إلى خير ثي إيه كقب قالت هذه النقطة جنعتها إيه هذه النقطة برشيد محسنين تاي وناجة شعل إن أي حين دابان إلى حمد جيتا وحنيه برشيد كرقان إيدين مي ما هذا على كتب ود مهتم تهين إتكاشجينا وحن وجب باقي برشيد ملك تو أي دونك كتشوغان قال أهان أنت قبل كجبلي كنول قال أهان مقالة جبلي iskaashigu waa shay muhiim ah bulshadu markay gacmaha isqabsato ayay wax qaban kartaa oo ay isku tagto xaqan dawladdu kaliyeed wax ma qaban karto hadaan shacabigu la shaqeynin shacabigu isku tashada wax badan buu qabsan kara danyarteena waynu caawin karnaa xabaalahiina waan deeran karnaa wadooyin waan samaysan karnaa deegaanka iyo nadaafadiisa waan ka shaqeyn karnaa wax badan baynu qabsan karnaa hadaan isku tagno waxaan leeyahay dhamaantiin gacmaha la isqabsato gabilay waa magaalo sii fidaysa dadkeeduna ay sii kordhayaan balse waxaa jira xabaalo badan oo ku dhex yaala magaalada kuwaasi oo beryo hore lagu aasi jiray dadka balse u baahan in la dayactiro isla markaasina lagu xiro xayndaab si looga ilaaliyo dhibaatada bulshada haddaba sheekh cabdiraxmaan oo ka mid ah culimada waaweyn ee magaalada gabilay ayaa ka hadlay muhiimadda ay leedahay in la ilaaliyo xabaalaha xabaalaha ilma shire oo laagta oo xaafada laagbaraka ku yaala oo guryahan ayaan lahay saarka ah oo ka mid ahay anigu iyo masaajidka oo isna in xogaa inoo jira oo isna masuuliyiinta ka mid ahay halkan xawaaraha waxaad arkaysiin
سيهين ين حاله اللي وسيد أي أو أودي تجربتي يوحق قشين يلا هل كان مكان تاجر نهاية ده كمريو مكانه قانتي ده كنا ديفنا خشة كقرنية تدمير كي يقول نسيوا أي ما هن انتروا قرنية مكان ده بدنا حوال أو هاد لحدا مرتن كنا قضي ما هكوا خنيا شك حال ده وين مكان وبرتن كنا قضي ومكان ده اللي عربة ورافتي أو هذا خشين كي يوحل بقى بحيين أو ده كنا أدمودو مركز دم بي أي سنترال كمكان ده نقدان إن خشوا قبل قدكتو ولكن هناك يدتك هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك الله عليه وسلم يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من خير ان أما هناك أما من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل يا احترام كولي تكريم نوح إبراهيم لان تافك الصومالي تلفشن كسي بي قدل كقبيلي واو واسبول كيسو في عاي ساحبه ما تكيش يا سماع ما شاء الله ساحب معاك كوش بسيط واحد كوش بتحيل مفرم $10 بات كوش بان كرتا شن بات كوش بان كرتا شن يتون بات كوش بان كرتا لبات هم بات كوش بان كرتا